عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بأعزائي الطلبة والطالبات، أتمنى أن تكونوا في أتم الصحة والعافية. إذن في هذه الحصة سأشارككم موضوعا خاصا بمادة الرياضيات والمتعلق بكل ما له صلة بالتريكونومتري أو الحساب المثلثي. إذن هنا عندنا واحد السؤال الأول، هو حل في R المعادلات التالية اللي هي أمامكم الآن. يمكنكم توقف الفيديو وتخرج هذا التمارين، ثم من بعد يمكن لك تشوف الجواب بعد ذلك. اذا فيما يخص هذا المعادله، تنعرفوا بان غير هذا ان غابيل، بغيت تكون عندك واحد المعادله شكل ا كوس دو اكس بلس بي سينيس دو اكس ايكال سي. دونك الفو شيرسي تو سامبلومون ار اللي هو الموديول ديال هذا ا كاري بلس بي كاري، وتطبق هذه العلاقه، تقول بان هذه هي ا كاري بلس بي كاري. هنا غدير ا sur racine de a carré plus b carré cos de x plus b sur racine de a carré plus b carré sinus de x égale à c. Et donc il suffit de chercher d'appliquer ça et ben on va savoir اش غادي نستعملوا هذه كيفاش غادي نوضوا فوا. اذا بالنسبه لنا عندنا هنا ا، اذا ار بالنسبه لنا هنا واحد وهنا واحد، دونك هي 2، دونك سي racine de 2. C'est-à-dire que هذه je peux l'écrire comme étant racine de 2 facteur de 1 sur racine de 2 cos de x moins 1 sur racine de 2 sinus de x égale à racine de 2. Donc, si je divise par racine de 2 de part et d'autre, ratuli adhihadi 1 sur racine de 2 cosinus de pi sur 4 ou adhihadi sinus de pi sur 4. Donc, sans oublier bien sûr que cos de a cos de b moins sinus de a sinus de b égale à cos de a moins b. Donc il faut bien apprendre ces relations et nous allons les utiliser. Donc il y a cosinus de x plus pi sur 4 égale à 1. Et comme 1 c'est cos de 0, donc ça veut dire que x plus pi sur 4 égale à 2k pi avec k appartenant à z. Donc ou bien ça veut dire que x plus pi sur 4 est égal à 2k pi, ou bien x égale à moins pi sur 4 plus 2k pi. Donc on aura deux solutions, c'est-à-dire que x égale à moins pi sur 4 كذلك plus 2k pi. Donc la solution de cette équation, donc il y a moins pi sur 4 plus 2k pi, ou bien كذلك pi sur 4 plus 2k pi. Donc avec k bien sûr appartenant à z. Voilà. Et donc بالنسبه لهاد لي تريك هادو il faut bien les apprendre لان هنا ما عرفتش je sais pas من جاتني بي سور 4. Donc عندنا x plus بي 4 égale 2k pi، يعني ان x égale moins بي سور 4 plus 2k pi. Pardon, je m'excuse. Donc, il faut que x soit égal à moins pi sur 4 plus 2k pi avec k appartenant à z. Donc, il y a une seule solution. Et dans le deuxième, la question B. Cos de x moins racine de 3. De la même manière, il y a 1 racine de 3. Donc, 1 plus 3, ça fait 4. Donc, je peux écrire 2. 1 demi cos de x moins racine de 3 sur 2 sinus de x égale à 1. C'est-à-dire cos de pi sur 3 cos de x moins sinus de pi sur 3 sinus de x égale à 1 demi. C'est-à-dire cosinus de quoi? De x plus pi sur 3 est égal à 1 demi. Et voir, marouf, voir cosinus de pi sur 3. Et dans cette cas-là, et cos de a égale cos de b, donc on va dire que x plus pi sur 3 égale pi sur 3 plus 2k pi ou bien moins pi sur 3. Donc on va vers plus ou bien moins. C'est-à-dire que x sera égal, fait le hala, il est quand il y a pi sur 3, comme pi sur 3 moins pi sur 3, il y a 0, donc il y a 2k pi, ou bien x égale à moins de pi sur 3 avec k appartenant à z. D'où la solution, il y a 2k pi avec k appartenant à z. Ou bien, donc on va union, moins 2pi sur 3, plus 2kpi avec k appartenant à z. Voilà les solutions de cette équation.
الان غادي نمر معكم التمرين اخر مهم اللي هو كالتالي. فوالا اذا يمكن لكم انتم توقفوا الفيديو وتقراوا بتمعن ثم تجاوبوا على الاسئله المقترحه، وبعدها يمكن لكم مقارنه الاجوبه مع الاجوبه التي ساقوم بادراجها في هذه الحصه. اذا عندنا اف دو اكس فوالا ايغال كوس دو اكس بلس سينيس دو اكس سور كوس دو اكس موا سينيس دو اكس. لا بروميير شوز قال لك حل المعادله كوس دو اكس موان سينيس دو اكس ايغال ا زيرو. اذا دائما تطبقوا هذيك العلاقه اللي عطيتكم في التمرين الاول. دونك عندنا هنا ان وهنا ان، دونك ان بلس ان صافي دو غاسين دو دو. دونك غندير هنايا فوا ماذا ان سو غاسين دو دو كوس دو اكس موان ان سو غاسين دو دو سينيس دو اكس ايغال ا زيرو. C'est-à-dire, هاد ان سيغ سين دو هو كوسينيس دو بي سور 4، دونك كوس دو ا كوس دو بي موان سين دو ا سين هي كوس دو ا موان بي. دونك غنديرو ديريكتومون هي كوس دو اكس بلس بي سور 4 غتكون ايكال ا زيرو. دونك سا فو دير كوا؟ سا فو دير كو اكس بلس بي سور 4 ايكال ا بي سور 2 بلس كا بي، افيك كا ابارتونون ا زيد. دو اكس دون سو كار لا ايكال ا بي سور 4 بلس كا بي افيك كا appartenant à Z. Voilà. إذن هذا هو الجواب على هذا السؤال. إذن بالنسبة للسؤال الثاني حدد لو دومين دي ديفينيسيون، دونك هو لونسومبل دي زيكس كا بارتي ار، خاص يكون المقام يخالف الصفر، يعني أن خاص يكون عندنا كوز دو إكس موان سينس دو إكس ديفيرون دو زيرو. إذن هذا يعني أنه هو ار موان هاد لي زيليمون اللي لقينا، يعني هي بي سور 4، إلفو أونلوفي هاد إكس اللي هي بي سور 4 بلس كابي. toujours un cas appartenant à z. Et donc question 3, بين ان f de x égale. Donc عندنا f de x، donc نكتبوا هنا هي cos de x plus sin de x sur cos de x moins sin de x. هنا غندير واحد التحول، يعني نقدر ندير هنا هي cos de x plus sin de x. Si je multiplie par cos de x plus sin de x de part et d'autre، فوالا من طرف المقام والبسط عن طرف كوز دو اكس بلس سينيس دو اكس. تلاحظوا بان عندي هنا متطابقه هامه اللي هي سينيس دو اكس او كاري، وغتبقى عندي هنا هي كوس كاري دو اكس موا سينيس او كاري دو اكس. الوغ لا كوس كاري بلس سينيس كاري هي ان بلس غتبقى دو فوا سينيس دو اكس كوز دو اكس. هنا غتبقى عندي كوس كاري موان سينيس كاري اللي هي دو كوس كاري دو اكس موان زان. دونك ستادير هي ان بلس دو فوا سين دو اكس كوس دو اكس هي سينيس دو دو اكس. خاص تكونوا عارفين لي غولاسيون اللي عندكم في الدرس. وغتبقى عندنا هنا هي كوسينيس دو دو اكس، لان كوس دو اكس هي دو كوس كاري دو اكس موان زان. دونك اون بيان مونطري كو اف دو اكس ايكال. اذا تلقى لنا السؤال الاخير اللي هو الحل حل في ار. اذا هنا بين نسيت ما نقلت لكم السؤال، هنا قال لك بين هنا مونطري فوالا بالنسبه لهذه هي مونطري كو اعتذر مونطري كو اف دو اكس ايغال. دونك اون بيان مونطري. دونك هنا السؤال الاخير هو حل في ار المعادله اف دو اكس موان غاسين دو 3 ايغال 0. سافيدي كو اف دو اكس ايغال racine de 3. C'est-à-dire, on aura 1 plus sinus de 2x égale à racine de 3 cos de 2x. Ou, نكتبوا على هذا الشكل، يعني racine de 3 cos de 2x moins sinus de 2x égale à 1. إذا دائما تطبيقا لما سبق في التمرين السابق، غادي دونك سي كوا سا؟ ستادير غاسين 3 3 زائد 1 او كاري، دونك غاسين 2 4 هي 2. دونك جو بو إكري غاسين دو 3 سور 2 كوسينيس دو 2 إكس موان أن دومي سينيس دو 2 إكس إيكال أ 1. أو بمعنى آخر هي كوسينيس، دونك هادي عندي غندير هنا نقسم على جوج. دونك هنا غتعدي هنا كوس دو 2 إكس بلس، لأن هذا كوسينيس ديال بي سور 6، دونك سي 2x بلس بي سور 6 إيكال 1 دومي، لأن نقسم هذه على جوج. دونك سي بيان سا 1 دومي سي كوا؟ سي كوسينيس دو بي سور 3. دونك سا فو دير كو 2x بلس بي سور 6 إيكال بي سور 3 أو بيان موان بي سور 3 بلس دو كا بي.
وبالتالي اي سي في دو ريزودر اكس دونك اكس غتكون هي دونك هي بي سور 12 بلس كا بي او بيان اكس ايغال ا موان بي سور 4 بلس كا بي افيك كا ابارتونون ا زد دو لونسومبل دي سوليسيون سي بي سور 12 بلس كا بي افيك كا ابارتونون ا زد union moins pi sur 4 plus kpi avec k appartenant à z. Voilà, نهاية التمرين. إذا أتمنى أن وفق في طرح هذه المسائل بطريقة مبسطة. إذا كان هناك تعليقات أو تساؤلات فمرحبا بها في تعليقاتكم. إذا أتمنى لكم حظا سعيدا والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.